شالوم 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 بيتسب እግዚአብሔር አምላኽ ከመይ ሓዲርኩም ሰላምን ጸጋን ምሕረትን ናይ ክርስቶስ በዝሐልኩም ኣንዓኹም ሰላሐዲን ካብ ንክርስቶስ ዝገልጽ ትውልዲ ዓለም ለኸ ቤተ ክርስቲያን ስቶክሆልም ስዊድን ናይ መዓልቲ ቃል ብል ፕሮግራም ናዩ ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ናይ ህይወት ቃል ክንካፈሊና ሎም እንካፈሎ ቃል ንሓንቲ መዓልቲ ብዙሓት መዓልታት ዝብል እዩ ንሓንቲ መዓልቲ ብዙሓት መዓልታት እንታይ ማለት እዩ ንሓንቲ መዓልቲ ብዙሓት መዓልታት ሪኢኹም ኣሕዋት ነብስ ወከፍ ሰብ ኣብ ህይወቱ ክበጽሓ ዝደሊ መዓልቲ ላቶ ክሪኣ ዝደሊ መዓልቲ ላቶ ታ መዓልቲ ቲኣ ነትሎሚ ብመልክዕ ሓሳብ ኣብ ውሽጡ ተቐሚጡ ዘሎ ራእዩ ነትሎሚ ብመልክዕ ሓሳብ ኣብ ውሽጡ ተቐሚጡ ዘሎ ዕላምኡ ፍጻመ ረኺቡ ኣካል ለቢሱ ዝሪኤላ መዓልቲ ብናፍቆት ብሃንቀውታ ኩሉ ሰብ ዝጽብያ መዓልቲ ኣላቶ እያ ራእኒ ዘለዎ ሰብ ማለት እዩ ሰብራء كل جزء نقدميت حليفهم زريئو معلتات اللهم زريئو معلت اللهم يسوع نزل عالم قويتايو إذا معلت زي الله يتبتصحى نجرجن إذا حنت معلت زي أنا بأزوج صحنا جن بزحت معلتات الله سلزي نتحنت معلت زوج صحنا بزحت معلتات كمين خدم أسيزو سنو نتا معلت دي كمين بزح يسوع نزل عالم قويتايو سلزي نتحنت معلت زوج صحنا بزحت معلتات بتصفى بعقلي كمين عقم بتعجستي نساجرهم يسوع نزل عالم قويتايو متحف قدوس أبستفعل عليه بوتاتات سلا أبيوتهم نتزرع أي ورعي نتزحلمو حلمي دحرزتو سنة دحرنا ويح جزيتات دحرنا ويح معالتات عمتات كبتحو خلو نرينا جن كبتحو خلو إنا نري يسوع نزل عالم قويتايو انت دا أريخ الله خوانك حنت معالتي منم شجري لنتن معالتات عمتات كونا يخلا سومنات كونا عوارح كونا وديفريتيس نفتا معالتتيا من قد إنمو انت خيد كاين كتبت حيخا يسوع قويتاي متعرف قدوس زفترة معرف 4 حدن تقصر 4 شدشن كم زيبل يوسف اتي أبقدمي فرعون نجوس قبطي دو كبل كله ود 30 عامت نبره يوسف كاب قدم فرعون وطيو نابزلا مدر قبطي زوره يسوع نزل عالم قويتايو يوسف ناي قبطي وانا برايم مينستر كوينو زتشومول لغيزي ابنق سنوتو اود 13 عامت كبابو كله يريو نزي زراعي رأي نخبط حقن كبابو 17 عامت يتوعيزو اذن 17 عامت يوسف دتوعزن قعزو قللت قعزو ينبران بزتفالالي عينت منقد يخيلو سلازي نتحنت معالتي بزحت معالتات زبولكون اتا معالتي ود 30 عامت كوينو زبصحيا اتن معالتات دماتن 17 عامت استوعزني ريخو محوات ارحقنا زرعنا يا معالتي اجابيرا وشتنا ذهبنا حلمي اجابيرا وشتنا زقمط رأي يبتصحي زي بتصح يكونن بزح جزي جن شجرنا نتقعزونا وزبتصح استفالالي عينت مكرا نفاسات تشالنج سلازلوو نعقو بمفرح نعقو بمسقع تسفى بمقراط نتا معلت بعلنا نخين بصحا نرأسنا دو سلنبلي تشجر انت دا بعلخا وي بعلخي بتنت خدين دلخ معلتات تسفاخي قورتسكي تسفاخي تتنكفى نرأس خدو تدا ازي بيلكيا برقص نتا معلتتيا زخد كخيدكي مبصحكي ترفكني يسوع نزل عالم قويتايو يوسف زن 17 عامتات نتا حنت معلتي اب حلم زرعيا እግዚአብሔር ኣብ ልቡ ዘቆመጠሉ ንኽበጽሓ ብዙሕ ዓይነት መንገድታት ኣብ ህይወት ሕሊፉ ተኸዲዑ ብሕዋቱ ተሸይጢዩ ኣብ ባርነት ኣትዩ ኣብ እስር ቤት ኣትዩ ዝኣመኖም ሰባት ጠሊሞም ሞዮም ብዝተፈላለየ መንገዲ እዩ ነገር ግን ክጥለም ከሎ እስር ቤት ክድርበ ከሎ ልዕሊ 2 ዓመት ከባቢ 2 ዓመት እስር ቤት ክኣቱ ከሎ ኣሕዋቱ ክሸጥዎ ከለዉ ዮሴፍ ግን ኣብ ልቡ ዝረኣያ መዓልቲ ነይራቶ እያ ርኢኹም ኣሕዋት ነተን መዓልታት ከመይ ንሰግረን ዝውሰን ኣብ ውሽጥና ነታ መዓልቲ كيقارصنا نريادينا يو انت دا بحق نتا معالتي بلبنا كيقارصنا كم انبصحا ناب ادما نخيد كم زلنا انت دا انا حسب كوينا اب هيوتنا زموصنا نفاسات اب هيوتنا زموصو معبلات كم منقدن مساغرنينا نتقملهم اتزعبي شجر اب هيوت نتا خنبصحيلنا استبغسنا لا معالتي بتلو مزغاطمنا غيزياون حلافن كونتات اطمتنا عينتنا كابتا معالت تاليو نابتنا يلو مخونتات سلنورودو تسفانا يهرم عقلنا يتصبنا نغبرو يطفنا لو ما حدا نجر كنغركم حوات بزتفالالي منقد تحالفو زلوهم تخوديكم زلوهم ام منقديكم زلوهم اتن معالتاتكم تخودون زلوهم تن معالتات جن قديتا نفتا معالتكم دبصحكم اي ترسعوا قديتا نفتا معالت حيزكم كم زخير اي ترسعوا راح سنتا معالت ندارعكم نزلنا يلوم معالتات بتصفح لوفون نوه رأيو نوه اجزابير زهابو رأي نخفتم اجزابير زرعي رأي نخفتم كباب 100 عامت يغيرو 100 عامت يتوعيسو
ቀሊል ኣይኮነን ተዓመታትቲ ነገር ግን ኖህ ኣብ ልቡ ዝነበረ ኖህ ኣብ ርእሱ ዝነበረ እታ መርከብ ተሰሪሓ ጥራሕ ይዝርኢ ነይሩ ነታ መርከብ ጥራሕ ስለ ዝሪኣ ዝነበረ እቶም ኩሎም ዓመታት ንኽኸዶም እቲ ዝሪኦ ዝነበረ ምርኣይ ዓቕምን ተስፋን ይቦ ነይሩ ሓደ ነገር ክነግረኩም ንሎሚ ምርኣይ ነቋርጾ እታ ሓንቲ መዓልቲ ንዓኣ ንርኣያ ነታ ሓንቲ መዓልቲ ንዓኣ ምጥማት ኣይነቋርጽ ነዘን ኩለን መዓልታት ከም ውሑዳት መዓልቲ ከተሳግረናያ ምኽንያቱ እንሪኦ ኣብ ህይወት ወሳኒ እዩ እንተ ደኣ ነዘን ናይ ሎሚ ንሓልፈን ዘለና መዓልታት ነዘን ናይ ሎሚ ንኸደን ዘለና መዓልታት ናፍታ መዓልቲ ሒዘናና ዝኸዳ መዓልታት ሜቢ እተን ንኸደን መዓልታት ንፋሳት ዝበዝሐን ጋዕገልጠም ዝበዝሐን ንልብና ባህ ዘይብላ ክኾና ይኽእላ እየን ከምኡ ስለ ዝኾና ግን ናፍታ መዓልቲ ንቐርብ እንደለና ማለት ኣይኮነን ኩሎም መጽሓፍ ቅዱስ ከድኩም ረእይዎም ናፍታ ሓንቲ መዓልቲ ንኽበጽሑ ዝኸድዎን መዓልታት ክፉኣት መዓልታት ነይረን ብዙሕ ክፉእ ነገር ዝተገለጸለን መዓልታት ነይረን ንፋስ ዝነበረን ቻሌንጅ ዝነበረን መዓልታት ነይረን እዚ ግን ኣይከዱን ዘለዉ ይጋገይሉ ማለት ግን ኣይኮነን ኖ ይኸዱሉ ስቲል ናው ተን መዓልታት ድላየን መልክዕ ይሃልወን እቲ ጉዳይ ግን ነታ መዓልቲ ምርኣይ ኣይቋረጽካ እንዲኻ ናፍታ መዓልቲ ምስጓም ኣይቋረጽክ እንዲኻ ይትወሳኒ ኢየሱስ ንዘለዓለም ጎይታ እዩ ያዕቆብ ረእይዎ ንራሄል ንኽወስዳ ንራሄል ኣብ ኢዱ ንኽእትዋ ሓንሳብ መልክዕ ራሄል ኣብ ልቡ ስለ ዝኣተዎ ራሄል ናቱ ክትከውን ከዓ ስለ ዝወሰነ 14 ዓመት ከም ውሕዳት ዓመታት ይሓሊፍዎን 14 ዓመት ምእንታ ሓንቲ ራሄል ክብል ተገዚኡ ነዘን ኩለን ዓመታት ንያዕቆብ ክሳገር ዝገበሮ ግን ያዕቆብ ነተን ዓመታት ኣይኮነን ዝርኢ ነይሩ ያዕቆብ ራሄል ኣብ ኢዱ ክትኣቱ ከላ እዩ ዝርኢ ነይሩ تزعبي بهوت نجبر شجر أكن دتا معلت رأسنا بوتينا النريئة نتن حلفن معلتات ندارا أنا تأمتنا سلنا بلاشي يسوع نزل عالم قويتاي متحف قدوس زف فترة معرف إسران شعتن زف فترة معرف إسران شعتن تقصى عصر شمونتن يسوع نزل عالم سمو يبارخ ያዕቆብ ድማ ንራሄል ፈተዋሞ መእንቲ ራሄል እታን እሽቶ ጓልካ 7 ዓመት እግዝአካ በለ ላባን ከዓ ንኻልእ ሰብኣይ ካብ ዝህባ ንዓኻ ክህባ ይሕሸኒ ምሳይ ተቐመጥ በሎ ያዕቆብ ከዓ መእንቲ ራሄል 7 ዓመት ተገዘአ ንዓኣ ብምፍታው ከዓ ከም ሒደት መዓልቲ ኮይነን ተረኣዮ ኢየሱስ ንዘለዓለም ጎይታ እዩ ኣሕዋት ረእዩ ያዕቆብ ተን 7 ዓመት ከም ሒደት መዓልታት ኮይነን ዝተረኣዮ እተን 7 ዓመት መእንቲ ራሄል ኢሉ ትጉዕዞ ስለ ጀመረ እዩ እቲ ሕቶ መእንቲ መን ኢልኩም ይኹም ትጉዕዞ ጀሚርኩም ዘለኹም እቲ ኣብ ህይወትኩም ትጓዓዝሉ ዘለኹም ነገር ብሓቂ ብልብ ትፈትውዎ ዲኹም እቲ ነገር እቲ ብሓቂ ብልብኹም ተኽብርዎ ዲኹም እንተ ደኣ ነቲ ትጓዓዝሉ ዘለኹም ፍቕርኩም ዓብ ኮይኑ ንዕኡ ጽማኣትኩም ዓብ እንተ ኮይኑ ድሌትኩም ዓብ እንተ ደኣ ኮይኑ እትኸድዎ ዓመታት እትኸድዎ ጎደና ምንም ኣይመስለኩምን እዩ ንምንታይ ተተባሃለ ካብቲ ትኸድዎ ዘለኹም እታ ትበጽሕዋ መዓልቲ ትበልጽ እታ ትበጽሕዋ መዓልቲ ተዓቢ ريخم يعقوب 7 ዓመት ፈጺሙ ንራሄል ኣብ ኢደይ ከእትዋ እንዳበለ ቀሽሽዎ ላባን ኣክንዲ ራሄል ምን ምዕባያ ሓፍታ ሕሊፍ ይሂብዎ እንደገና ግን 7 ዓመት ክትገዛእ ኣለካ ንራሄል ክትወስዳ ምስ በሎ ሕጁን ተስፋ ይቆረጸን ريخم ኣሕዋት ተስፋና ደው ንኸይብል ተስፋና ኣብ ጽጽባሕ ሓፍ ከም ዝብል ዝገብሮ እንሪኦ ነገር እዩ معلتاتكم أيترعيون تخدوا زلهم جودنا أيترعيوه نتا معلت جنت بتصحوا مهلاوكم كيف قارسكم رعيوه حيلهم تسفانا كل نجرنا أبرأينا يزولو نرأينا بزرعنا يومتن نتا معلت بزرعنا يومتن وشتنا بنايلو مجيزيا ونجر تسفاي قارسنيو تا معلت خد بتصحوا يخم تن معلتات جن بتسفاخيدوان جزابير دما ردايخم شالو